انو گڑا ادا نشتگ، انو چہ کار کنگا انت گیشتریں مردم؟ ادا ما ہم ڈگار ادا زمین زرتا اڈ کتگ۔ آ ما آ سائیڈا؟ او۔ ادا گندے تو نہ وسلے میں درچک مچکل اتیں۔ آو، آو، آو۔ ما زمین اے زرتا۔ جاگہ نام چون چی گڑا؟ نریان نا، نریان۔ نریان ڈن، ہمیش نا۔ نریان ڈن۔ اے نریان ڈن۔ گلزار شما اگاں اے بازار ءَ گندگ ءَ اے جاگہ ءَ، اے جاگہ ءِ نام واجہ گوشگ ءَ نریان ڈن۔ اچھا واجہ، نریان ڈن چیا گوشنت ایشی ءَ؟ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان بات ءِ، سکتی و سوری شما ہچبر مگندات ءِ، اے نیلیں آسمان ءِ جمر شمئے سرا ساہگ بات۔ شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے۔ گلیں راج، مرچی ما شما روان ئے ادا کنری ءَ، دشت کنری۔ دشت کنری مئے اے چوٹے گوں کنچتی میان ءَ ایں۔ ایشی راہ یعنی بلنے گوں کنری راہ یکے راہ ایں۔ پیسرا کنری بازار کیتیں، پر رندا بلنے بازار کیتیں۔ مرچی ما شما کنری بازار روان ئے، مردمانی گوما حال احوال کنن اور شما را ما اے بازار پیش داریں۔ ایش روڈ ادا گشگانے، اے شما اے گندگانے، اے کوسٹل ہائی وے روڈ انت، قبلہ نیمگا گوادر ءَ، رودرتکی نیمگا مئے تربت شہر ءَ، اور ادا گوریچان نیمگا اے روڈ روگانے۔ اے شما گندگانے، اے واجہ پساں کہ واجہ گون روگانے انو۔ اے ٹاور ایں، اے پساں روگانا، اے باقی ٹاور ایں، اے من کواں کمپنی ءِ گیں، یو فون ایں یا کہ زونگ ایں، اے ٹاور ایں۔ باقی اے سائیڈ میدان ایں، ہمارے پیش دارگانو، اے پورا ایں سائیڈ میدان ایں۔ اچھا، گلیں راج، ما اتکگاں اے بازار ءَ، کنری ءَ۔ واجہ تو اے جاگہ کہ تو نشتگے ٹک ءِ سرا، اے بازار ساریگیں بازارے یا کہ ساری ادا نہ بوتا اے نہ، نہ، بازار؟ نہ، نہ بوتا، سیلاب پر رند اتکے بما۔ ساری کویا بوتا؟ ساری ما کنری بازار مزنیں آنگو جالگائیں۔ آ بازار بھی کنری بوتا؟ جی ہاں، کنری بوتا۔ ہمیں نہ، مردمان پنچ کنری میں دل کتنا۔ اے کنر زاناں بوتا، اے نہیں، مزن؟ نہ، قدرت مردم بے ہوشا ساری کنری اش کتا زاناں۔ تئی پتے زی، ہاں، کماش آ زی۔ کنچتی اے کنری ہیں، چو کش مکش بوتا۔ تئی پت پیروک ہمے نشتگاں؟ ہاں، ہمودا نشتگاں ادا، نا۔ ہاں، ادا اوکے، ہمودا ہمو نشتگاں۔ ہاں، اے سیلاب چہ پد اتکگے ادا؟ سیلاب جی ادا۔ دگہ انی مردم ادا ہستے ادا؟ نہیں، ہچ نہیں۔ ہچ ختم؟ ہچ نہیں۔ انو ہچ نہیں ادا؟ ادا غیر آباد ہیں۔ چیزے کنچتی اشتا، چیزے ما ادا اتکگیں۔ ہاں۔ عزیز اللہ تا ادا۔ عزیز اللہ مشین اللہ تی تربت ءَ شو۔ تربت ءَ، ہاں۔ عثمان میں گوگدان آئیں۔ گوگدان آئیں۔ صحیح، صحیح۔ عثمان گوگدان آئیں۔ اے شما ساری وجہ گر تئی پتے زیاں یا کہ شما ساری آ بازار کے بوتگ ڈگاریں سرا کار کتا؟ جی ہو، ڈگاریں سرا کار کتا۔ ہاں، تئی گیشتریں مردم ہمیں کنری ءَ ڈگاریں سرا کار کتا؟ ہاں۔ انو گڑا ادا نشتگ، انو چہ کار کنگا انت گیشتریں مردم؟ ادا ما ہم ڈگار ادا زمین زرتا اڈ کتگ۔ آ ما آ سائیڈا؟ او۔ ادا گندے تو نہ وستے کبین لتے۔ کبین نہ زانی نا۔ او۔ سنگی نا اے جگہ نا؟ سنگی کراس ہیں، سنگی سنگی۔ آ، سنگی کراس ہیں، جی، ہاں۔ آ، اودا بشامے کے بلے میں درچک مچکل اتیں۔ آو، آو، آو۔ ما زمین اچھا، اے جاگہ نام چون چی گڑا؟ نریان نا، نریان۔ نریان ڈن، ہمیش نا۔ نریان ڈن۔ اے نریان ڈن نا، جی، ہاں۔ ہاں۔ اچھا، گلزار شما اگاں اے بازار ءَ گندگ ءَ اے جاگہ ءَ، اے جاگہ ءِ نام واجہ گوشگ ءَ نریان ڈن۔ اچھا، واجہ نریان ڈن چیا گوشنت ایشی ءَ را؟ صاحب زان نریان تاتکا زان۔ آپ سے بوت گئے۔ ہاں۔ صحیح، صحیح۔ واجہ تو آ ٹیم ءَ ونتا انا؟ یعنی من ہچ نہ ونتا۔ یعنی شمئے آ کوہنیں وہدے کنری بوتا، اودا اسکول مسکول بوتا؟ نہ، پیش آئے نہ بوتا، نو اے زمانگا بوتا کہ میں گونڈ وانتا، بلے میں ٹیم با ہچ نہ بوتا۔ ہاں، شمئے ٹیم با ہچ ٹیم با نہ چی بوتا۔ بوتا، کنچتی کسی اشتا وانتا، بلے کڈانا۔ ہاں۔ شمئے اسکول ہمیں یکے نہیں، جنکو دا بھی وانا، بچکو بھی وانا؟ آؤ، ہمیں یکے نہیں۔ ماسٹر نی وا۔ گڑا گونڈو، انو گڑا ماسٹر ہچ نہیں؟ انو انگے ہچ نہیں، ہما رپورٹ داتا، اشتے ماسٹر شو دیگی۔ ہاں، اچھا، اچھا، صحیح، صحیح۔ یار، ہمیں ظلم ہے کہ او، نیستی نا۔ سے چار ماسٹر جگہ یکی بھی نیستی۔ نی۔ اولا دو ماسٹر بوتگاں۔ ہاں۔ شمئے مسیت جامع نہ گندے؟ نہ۔ شمئے یعنی نماز اچ نہ روے، بلے نہ۔ بلے نہ کنچتیا۔ تو زیادہ کنچتی روے؟ ہاں، زیادہ کنچتی روے۔ کنچتی اے بلے نزدیک ایں۔ بلے نزدیک ترین، بلے کنچتی اے نماز ساری مشہور ترین۔ ہاں۔ ہما گندی تے کرا بلے نہیں بلے نزدیک ایں۔ ڈوکتا ہو۔ ڈوکتا تو ہما گرا ہوئے، ہاں؟ جی۔ صحیح، صحیح۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ شما نادراہ بے، ہم کنجی ترا گونڈو مردمے نادراہ بی؟ ہمے بری، بلے نہ ڈاکٹر است، بلے نہ رہے۔ بلے نام کمپیوٹر نام کئے؟ گنی ہے۔ ہاں، گنی جی، ہاں، واہ۔ اچھا، یہ ہم بزاں علاج کا مردمانا۔ جی۔ بلائیں بیماری بیزاریں شہرا روئے۔ پدے تربت بھی۔ صحیح، صحیح۔ شمے ادا کرایہ چی چکے؟ کرا زانگ نہ بی۔ بری 500، بری 400، مردمی۔ ادا گاڑی چونی ور رہا بازار تربت کا؟ مچی، اے تئی بازار، اگاں روڈ سر رہا دست دیا۔ نہیں، نہیں، بلے نے گاڑی ہو زانا، بلے نے کہاں؟ ہم بلے نے، ہاں؟ مچی، گاڑی مچی۔ ہاں، صحیح، صحیح۔ ادا چی تربت گھنٹے، گھنٹے نیم راہ بی نا؟ انجڑے۔ ہاں۔ کم ترے بی، ہم گھنٹی بی سمجھ۔ آؤ نا۔ ہاں۔ صحیح۔ اے وجہ شمئے اے مثلاً اے بازار ایں، اے بازار توکا نی دگہ وانندہ تعلیم والا دگہ است نے؟ است نیست۔ تعلیم والا بیچ نہیں۔ ہاں۔ شمئے بازار گونڈو کہ ادا پنچ وانا پد دیم کجا رواں؟ پدا تربتا رو، مئے گونڈو تربتا مرچی وانگا ہوا۔ تئی مثال، تئی یا ارے کنچتی دہا وانا تک بلنا دہا وانا۔ اے سائیکل سر رہا ہوتی ہے؟ او۔ ہاں۔ 10 چہ پد گڑا اے۔ 10 چہ پد، زن بر کجام سری کپی۔ چونا 10 چہ پد تئی تو نشتگ کہ ماشاءاللہ تو وتی زندہ رہتا گوازینگا نے، تو چو دیستا یا کہ محسوس کتا کہ یعنی تئی گونڈو بچکو 10 چہ پد شتگاں یا کہ اکثر وانگ شاں یلہ داتا؟ 13 ماشاءاللہ وانگا ادا گنا۔ یونیورسٹی آ؟ ہاں جی۔ ہاں، زبردست، زبردست، شکر منی اللہ، شکر منی۔ زبردست۔ 10، 12، 13 وانگا۔ صحیح۔ لہتیں ہشت و نہاں تربتاں۔ صحیح، الحمدللہ منی لہتیں نواسا گونڈکینا، شکر۔ ما ادا نہ کتگیں، ادا چرتے وانگ چو نی نا۔ وانگ نی، یا بری کراچی وانتگی دیرا۔ ہاں، صحیح۔ ابا بوتگاں، شکر اللہ، شکر۔ صحیح، صحیح۔ تو دبئی مبئی نہ شتگے کار ما، تو یعنی سر چست کتا ہمدا نشتے۔ نوکری نہ کتا، چکر داتا دبئی۔ ہاں، نو چکر شاریں وشیں زبردست۔ ابھی واجہ چ کلا سرا امانی۔ واجہ امانی سرا ما مسیت دی مگو واجہ مسکتا لازم شتا۔ ہر کہ گوشی مر کہ مسکتا بھی تلوانا۔ صحیح، صحیح۔ مسکتا چکر داتا کہ سیاد وارث ہمودا۔ آ، بلے من نوکری نہ کت، ہچ جاگہ دبیا مسکتا ہچ جاگہ۔ شکر اللہ منا چو دا۔ صحیح، زبردست، زبردست۔ مئے مرد ناصر بوتا، ملا یعقوب بوتا، مئے پارٹی بوتا۔ گل راج کمر شمارا اے بازار ما پیش داری۔ اے بازار لوگاں، واجہ چچو لوگ بنت تقریباً؟ اچھا، گل راج، اے بازار، اے دیما ڈنگیں۔ ہاں، واجہ شکن 40، 50 لوگ باں۔ بوستر باں مکشی آؤ۔ آؤ، آؤ۔ سکلی راجیل بازار۔ واجہ تو ماشتا پجا آرتا، تو پجا نیارتا، ہاں؟ منی وتی مردمی کہ ملے من نام نشان نہ داتا نا۔ ہاں، ہوشیار کتا۔ اے بازار توکا یک اسکولے ہستیں، اسکول توکا یعنی جنکوں وانگانا، بچکوں وانگانا، بلے بدقسمتی ءَ اسکول توکا ماسٹر نیستیں۔ ادا یا مسیتے ہستیں، مسیت ءَ ادا جمعہ نماز نہ بی، ادا واجہ زی نماز ءَ رواں کنچتی ءَ یا کہ بلن بازار ءَ رواں۔ اے گلیں راج اے مسیت ایں۔